جیندیں ست مرلے پتریں کوں ناویں کر ݙتن سی۔ ہݨ ایں ابے کے کوئی بندہ پچھے بھئی تیں کیوں ݙتے؟ میں پچھے اوندے کے، میں کہ تیں کیوں ݙتے؟ اوں آکھیا سئیں میں ایں واسطے ݙتے، انہیں دا حصہ بݨدا ہا۔ میں کہ بزرگا، انہیں دا حصہ اوں ویلے بݨے ہا جیڑھے ویلے توں فوت تھی ونڄیں ہا۔ جیندیں تے حصہ بݨ ہی نہیں سڳدا اولاد دا۔ یاد رکھائے، اپݨی شریعت تے، اپݨی عدالت تے اپݨے فیصلے نہ کرائے، ورنہ قیامت آلی اے سارے لین لا کے کھڑے ہوسن۔ اے بندہ آیا کھڑے، حساب چلدا پئے، کافی دیر دا گواہ چلدے پئن۔ عدالت اللہ دی بڑی اوکھی ہووݨی ہے، ہک ہک شے دا حساب ݙیوݨے۔ اللہ تبارک و تعالیٰ ایویں اپݨے عرش تے مستوی ہوسن، اچانک ایویں بندے دی دھاڑ دھاڑ شروع تھیسی۔ اے وݙا گروہ تے جتھا بݨ کے اللہ دی بارگاہ اچ آسی، لین لڳ ویسن۔ فرشتے آکھسن، اللہ سوہݨیا، اے بندے تیرے نال ڳالھ کرݨا چاہندن، تے ایندے بارے جیندا مقدمہ چلدا پئے، ایندے بارے جیندا کیس چلدا پئے، ایندے بارے جیندے حساب چلدا پئے۔ اللہ فرمیسی، ٻولو، انہیں کوں آکھو کیا آکھݨ چاہندے ہو؟ پہلے پہلے بندہ آکھݨ لڳ ڳئے، اللہ، ہݨ ساکوں پتہ لڳے جو اے تیݙے حساب کتاب دی وکڑ اچ آیا پئے۔ اللہ، اساں تیݙو ٹر آئے ہیں، میدان قیامت تے ساکوں یقین آ، ساکوں تیݙے انصاف تے یقین آ۔ اے بندہ جیندا حساب شروع تھیندا پئے، ایں کنے پچھو تاں سہی، لم ضربنی، میکوں ماریا کیوں ہس؟ پچھو اینکوں۔ اچھا ٹھیک ہے، کوئی ٻی ڳالھ؟ کائنا سئیں، ہک پاسے تھی۔ ݙوجھا توں آ، اللہ، ایں کنے پچھو، لم ظلمنی، میݙے اتے ظلم کیتا ہس۔ ظلم، ہݨ ظلم دی اگر میں تشریح شروع کر ݙیواں، ایہو ہکو ظلم ہی رہسی۔ ظلم کیتا ہسی میݙے نال۔ اچھا ٹھیک ہے، اڳلی ڳالھ کیا چاہیدا ہے؟ انصاف چاہیدا ہے۔ اساں ہر شے بھوڳی آئی تاکہ آپے قیامت آسی ݙٹھا ویسی۔ پچھو ہی دیکھے۔ سارے آ ڳئے۔ اتھاں اگر میں آکھاں تے آکھݨا تے ہے میں، اے تے میں آکھݨا ہے بھاویں کوہ سٹو، دھی وی آسی کہ نہ آسی؟ تہاݙیاں تے نہ آسن، کیونکہ او تہاݙیاں تے ماشاءاللہ حق گھدی ٻیٹھن۔ لیکن دھی آسی۔ اللہ دی قسم چا کے آہداں، میں مرکز فردوس دے منبر تے کھڑاں، کوئی ایسی وستی، علاقہ، جلسہ نہیں جتھاں اساں ویندے ہووں تے ایں انداز دی ساݙے ذمے کوئی شکایت نہ لڳدی ہووے۔ مولوی صاحب، اے ضرور آکھائے کہ ساݙا حق نہیں ملدا۔ میکوں ہک ݙینہوار ٻڈھڑی ملی ہے، اوں آکھیا، مولوی صاحب، تیݙے اتے قرض ہے، کوئی تقریر اپݨی ایسی نہ کریں جیندے اچ دھی بھیݨ دے حق نہ ݙسیں۔ کیا صورت حال ہے؟ اے ہݨ میں تونسے ڳیاں، ہک میکوں دوست آہدے، ساݙے ابے 7 مرلے دا گھر ہا، او اساں ترائے بھراواں اچ تقسیم کر ݙتے، بھیݨیں ساکوں آپے ݙے ݙتا۔ میں کہ ابا کتھاں ہے؟ ابا انہاں کے جیندا ہے۔ ابا جی، میں کنے کوں ہتھ لایا، ابا جیندا ہے۔ جیندیں 7 مرلے پتریں کوں ناویں کر ݙتن سی۔ ہݨ ایں ابے کے کوئی بندہ پچھے بھئی تیں کیوں ݙتے؟ میں پچھے اوندے کے، میں کہ تیں کیوں ݙتے؟ اوں آکھیا سئیں میں ایں واسطے ݙتے، انہیں دا حصہ بݨدا ہا۔ میں کہ بزرگا، انہیں دا حصہ اوں ویلے بݨے ہا جیڑھے ویلے توں فوت تھی ونڄیں ہا۔ جیندیں تے حصہ بݨ ہی نہیں سڳدا اولاد دا۔ یاد رکھائے، اپݨی شریعت تے، اپݨی عدالت تے اپݨے فیصلے نہ کرائے، ورنہ قیامت آلی اے سارے لین لا کے کھڑے ہوسن۔ کیا جواب ݙیسو اتھاں؟ اللہ آکھسی، چلو کھڑ، دھی آ ڳئی ہے، بھیݨ آ ڳئی ہے، سارے آ ڳئے، ساݙا حق نہیں ملدا۔ توں جیندیں کہیں کوں کجھ نہ ݙے، کجھ وی نہ ݙے۔ ٻالیں تے خرچ کیتی رکھ برابر دا، ہدیہ ݙے برابر ݙے، 10 روپے ݙیندا پئیں ساریں کوں ݙے، دھیریں کوں وی پتریں کوں وی۔ جے تئیں جیندا ہئیں اولاد دا حق بݨدا ہی نہیں، حصہ بݨدا ہی نہیں۔ اوویں توں انہیں ساریاں تے خرچ کر ݙے، تیݙے کولوں پچھݨ والا کوئی نہیں۔ ہاں، توں فوت تھی ویسیں، اولاد تیݙی، تیݙی جائیداد اچ حقدار اوں ویلے بݨسی جیلے توں قبر اچ پڄ ویسیں۔ جیندیں تے بݨ ہی نہیں سڳدی، بھاویں ساری زندگی اپݨی جائیداد توں کھا ہی ونڄیں۔ جیڑھے ویلے توں مرسیں، اوں ویلے جیڑھی کسے بچی پئی ہوسی، اولاد اچ تقسیم تھیسی، پہلے نہیں تھی سڳدا۔ آہدے مولوی صاحب، تیکوں کیا پتہ ہے، توں ہی بس ایویں رپھڑ گھتی رہویں۔ سارے اپݨے حالات ہن۔ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دے ذریعے ݙسائے، دھیریں آ ڳئن، بھیݨیں آ ڳئن۔ آپ نے فرمایا، صحابہ، ڄاݨدے ہو؟ جی اللہ دے نبی، کیکوں؟ آپ نے فرمایا، مفلس بندہ ڄاݨدے ہو؟ اللہ دے نبی، کیڑھا مفلس ہے؟ آپ نے فرمایا، مفلس کیکوں آہدن؟ انہیں آکھیا، او غریب کوں آہدن جیندے کے درہم نہ ہوون، جیندے کے دینار نہ ہوون، جیڑھا تازیاں نہ ہووے۔ امام کائنات نے فرمایا، نہیں، نہیں، میݙی امت دا مفلس او بندہ ہے جیڑھا بندہ قیامت آلے ݙینہہ نماز چاتی ودا ہوسی، زکوٰۃ چاتی ودا ہوسی، روزے چاتی ودا ہوسی، حج چاتی ودا ہوسی، تہجداں چاتی ودا ہوسی، لیکن چا کے آیا کھڑا ہوسی تے ول سب شے کھسوائی کھڑا ہوسی۔ اے میݙی امت دا مفلس ہے۔ نمازاں وی ہن، ایندے نامہ اعمال اچ روزے وی ہن، ایندے نامہ اعمال اچ حج وی ہے، ایندے نامہ اعمال زکوٰۃ وی ہے۔ سارے رشتے دار آئے کھڑن جنہاں دا تراما تپائی رہندا، سارے ہمسائے آئے کھڑن جنہاں دی رت پیتی رہندا، ساری اولاد آئی کھڑی ہے جنہاں دے حق کھادی رہندا، ساریاں دھیریں بھیݨیں آیاں کھڑین جنہاں دے حق ہڑپی رہندا، ساریاں لائناں لائی کھڑین تے شکایت لیاں کھڑین۔ میرے نبی فرمایا، اللہ فرمیسی، ہک پاسے ہو ونڄو۔ جیڑھے ویلے تعداد مک ویسی، اللہ فرمیسی، فرشتیو، ایویں کرو، ایندے نامہ اعمال اچ ایندیاں زکوٰتاں، ایندیاں نمازاں، ایندے روزے، ایندے حج، ایندیاں خیراتاں، ایندیاں دیگاں، ایندے صدقے چا چا کے جیڑھے رشتے دار ایندے مدعی ہن، انہاں دے نامہ اعمال اچ پیندے ونڄو۔ حج تے کتنا خرچہ ہے؟ اڄ کل تاں تقریباً 15، 20 لکھ دا خرچہ۔ تے حاجی 15، 20 لکھ لا کے آپ اتھاں درک بھڄ کر کے جو آسی، حج چا ٻئے ویسن۔ روزے دا کتنا ثواب ہے؟ سارا ݙینہہ بکھا تسا رہݨا تاں روزے دا ثواب چا ٻئے ویسن۔ جنہیں کوں ستائی رہ ڳئے، جنہیں کوں ݙنگی رہ ڳئے، جنہیں کوں کھادی رہ ڳئے۔ پہلے تاں بھیݨ کوں ݙتی کسے نہیں سی، جے اوں ڈھیر کیس میس دی دھمکی ݙتی ہے، وت اوکوں آکھی تھی، آ چلو تاں کچھ ݙینا۔ او زمین جیڑھی رادھڑ نہیں، اے تیݙی ہے۔ جے ڈھیر ولا توں ٹر ٹر کریسیں وت، چلو ٹھیک ہے، چلو کشے نہ آوݨ کے تاں ملدی پئی۔ یعنی زیادتی، یتیمیں نال، غریبیں نال، رشتہ داریں نال، پاند کھڑا ݙیندے تے حساب کھڑا ݙیندے۔ سب شے دا حساب کھڑا ݙیندے۔ حضرت، جیویں دل آہدی وے کرو، اوسن قبراں تاں پوسن خبراں۔ اے اللہ دا شکر ہے جو اللہ نے قیامت دا ݙینہہ لائے، تاکہ تہاݙی ساݙی ساریاں دی اصلیت سمجھ آوے۔ جے قیامت دا ݙینہہ نہ ہوندا، میں تہاکوں کھا ڳیا ہوواں، تساں میکوں کھا ڳئے ہوو۔ اے اللہ نے محشر دا ݙینہہ لائے، جیڑھا تیکوں میکوں بچائی پئے، امید ݙیوائی پئے۔ پاؤ نیکیاں انہیں دے نامہ اعمال اچ۔ فرشتے تھوڑی دیر دے بعد آکھسن، اللہ، نیکیاں مک ڳئن، تے ول اللہ مدعی بچے پئن۔ اللہ آکھسی، ہݨ جیڑھے مدعی بچے پئن، انہاں دے نامہ اعمال کوں چیک کرو، انہاں دے نامہ اعمال اچ جیڑھے گناہ لکھے پئن، او چا کے انہیں دے کھاتے اچ پاؤ۔ نیکیاں چو ڳئن، گناہ وی آ ڳئن منھے آلے۔ اے جوان آکڑ خاں بݨدا ہا، ظالم بݨدا ہا، زیادتیاں کریندا ہا۔ اے آہدا میݙے جیہاں ہے کوئی کائنا۔ پیار محبت آلی ڳالھ کائنا ہئی، خرچ کائنا کریندا، نرمی کائنا ہئی، حشر تھیا پئے۔ اللہ تعالیٰ فرمیندے، اے ول گواہ سارے، آخر کار ایکوں پکڑ کے جہنم اچ سٹ ݙتا ویسی۔